عطا تہنا یک شاعرے نہ بوتہ، بلکیں آ بلوچی لٹریچر ءِ یونیورس بوتہ، امروز بوتہ، مارا دربرگی سکگی۔ و منی ہیال ءَ ما سکیں خوش قسمتے آں۔ ما خوش قسمتے اے حوالہ کہ ما زندگی تو یک رندے واجہ عطا دیستہ، آئی گوما دست دراہ کتہ و آئی کرا نشتگ۔ باز جوان، باز جوان۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گر لب دریا بنائیے۔ پارساؤں نے بڑے ظرف کا اظہار کیا، ہم سے بھی اور ہمیں رسوا سر بازار کیے۔ درد کی دھوپ میں صحرا کی طرح ساتھ رہے، شام آئی تو لپٹ کر ہمیں دیوار کیا۔ شرپداراں، مطلب شاعری حوالہ گپ بوگا ایں۔ ما واجہ قیوم بیدار نیمگا رویں۔ واجہ، چونکہ آئی شاعری توکا بلوچستان ءِ نمائندگی بی، بلوچستان ءِ کہچر، کوہ، دمگ، درائیں چیز آئی شاعری توکا گندگ بی۔ و فطرت ءِ، چونکہ واجہ نور خان گو کہ فطرت ءِ عکس ہم گندگا کے۔ تو اے وڑیں شاعری حوالہ، چونکہ پروفیسر نام کے کہ عطا شناسی حوالہ انگہ کار کنگ ءِ ضرورت است۔ گوستگیں سالا تربت کیچ ءَ بلاہیں پروگرامے، سیمینارے بوتگا و میلہ بوتگا بلکیں عطا شاد حوالہ۔ تو عطا شناسی حوالہ، آئی ڈرامہ و آئی ایدگہ کارانی بابتا، یا آئی فلسفہ و آئی سوچ و فکر بابتا، دیما آرگ بابتا کار کنگ ءِ ضرورت است۔ تو بابتا چیز گوشے؟ بالکل، چونکہ پروفیسر صاحب گوشتگ کہ عطا شاد تو بلوچی شاعری اور بلوچستان ءِ حوالہ ءَ پاکستان لیول ءِ مزنیں شاعر ہے۔ اور آئی یک فیلڈ نہ کہ خالی شاعری ہیں۔ نثر ءِ تہا ہم باز جوان نثر نوشتہ کتا۔ پدا ایز اے ڈائریکٹر آرٹس کونسل باز کار کتا۔ ایز اے پروڈیوسر ریڈیو ءِ تہا آئی کار اور ڈرامانی نوشتہ ٹی وی تو اگر چارے بلوچی ڈرامہ یا پدا چاکر اعظم یا دگہ آنچو بازیں ڈرامہ بھی ادم نوشتہ کتا۔ آئی شخصیت صرف شاعر ءِ حوالہ یا یک پہلو نہ، آ ہفت پہلو، باز پہلو ہیں۔ باز پہلو آنی۔ اور نثر ءِ حوالہ جدائیں، شاعری ءِ حوالہ جدائیں، پروڈکشن ءِ حوالہ جدائیں، رائٹر ءِ، ڈرامہ رائٹر ءِ حوالہ، بلکہ اداکاری ہم کتا ہما زمانہ۔ اور باز جوان پدا گورنمنٹ ءِ سروس ءِ تہا سیکرٹری لیول ءَ کلچر سیکرٹری بیتا، آرکائیوز ءِ حوالہ۔ تو آئی واقعی مزنیں کنٹریبیوشن ہے اور باید کہ عطا شاد اکیڈمی جوڑ بہ بی اور آئی فن، شخصیت، آئی ہر پہلو ءِ حوالہ کار ضروری ہے اور خاص کر نوجوانانی واسطہ اور آنی معلومات ءِ واسطہ آئی ہر چیز باید کہ دیما بیائی۔ اور انچو کہ تو گوشتگ کہ نا، آئی فطرت شاعری ہم باز کتا۔ یک آئی اردو غزل ہے کہ دشت میں سفر ٹھہرا پھر میرے سفینے کا، میں نے خواب دیکھا تھا برف کے پگھلنے کا۔ مثلاً ہمیں کوئٹہ ءِ موسم ہے اور سرد موسم، یہ موسم تو ترا پنجاب ءِ تہا نہ رسی یا سندھ ءِ تہا نہیں ہے نا۔ ٹھیک ہے نا؟ مطلب یہ احساسات ہاں ظاہر کرنا۔ ظاہر کرگا۔ دھوپ کی تمازت تھی موم کے مکانوں پر۔ واہ واہ۔ دھوپ کی تمازت تھی موم کے مکانوں پر، اور تم بھی لے آئے سائباں شیشے کا۔ مزن ایشی تہا فلسفہ ہیں۔ میری نبض چھو آئے جن کے ہاتھ تھے سن، اور پھر ہوا چرچا میرے زخم بھرنے کا۔ اب بھی بند آنکھوں میں جھانکتی ہیں کرنیں سی، اب بھی ٹمٹماتا ہے ایک دیا دریچے کا۔ تم بھی گنگنا لینا کوئی پھول صحرا میں، پتھروں پہ لکھا ہے میں نے نام سبزے کا۔ مثلاً باز مزن شاعری ہیں اور اے شاعری ءِ تہا مزن ایک میسج ہستے۔ بہہ رہی ہے دریا میں جیسے فصل خیموں کی، نصب تھا نشیبوں میں اختیار جینے کا۔ مثلاً یہ عطا شاد ءِ شاعری، آئی شاعری ءِ تہا مثلاً تو ایک گوشے کہ فلسفہ ہم ہستے اور آنے کہ ایک سینری ہم ہستے۔ ٹھیک، نظارہ کشی ہم، نظارہ کشی ہم باز زیبا اندازے کتا۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا، عطا شاد ءِ شاعری آ بے مثال ہیں۔ تو آئی ءَ خوبصورتیں لفظ انچو بلوچی ءَ ہم داتا، ہمے وڑا اردو ءَ ما اگر لہتیں لفظانی نام ءَ بگریں، زمستان، خلوت یک، آشوب، ورپاگ، سنگزاد، دشت، ہوا بستہ زمستان، مطلب بازیں میخانہ، پروانہ، مختلفیں لفظاں کہ باد صبا، گل پیراہن، خرام ناز، پتھر، ہوا، یک بستگی، اے حوالہ اگاں بچارے باز خوبصورتیں، انچو کہ لبز ہمے وڑا بلوچی ہم داتگی، اردو ہم داتگی۔ تو آئی شاعری بے مثال انت۔ تو ما گیشیں جست کنیں وتی پینل ءَ۔ جی نور خان صاحب، انچو کہ عطا شاد ءِ شاعری ءِ حوالہ گپ بوگا انت تو آئی ءِ ڈرامہ نویسی ہم بے مثال انت، تو آئی ڈرامہانی کتاب ہم دیما اتکا، ریڈیوی ڈرامہ ہم رد و بند دیگ بوتگاں، آئی ءِ اردو ڈرامہ ہم کتابی شکل ءَ ہم اتکاں، بلوچی ہم اتکگاں۔ تو اے یک جوانیں چیزے، پروڈکشن ءِ حوالہ آئی ءِ کتگیں کار مرچاں ریکارڈ ءَ ہستاں، ٹی وی ءَ ہستاں، ریڈیو ءَ۔ آ کار اگاں دیما بیاں، آ ہم جوانیں چیزاں۔ اے بابت ءَ چے گوشے کہ آئی ءِ کار ءِ بازیں چیزے انگا گار و بیگواہ ایں، آئی ءَ دیما آرگ ءِ ضرورت است انت، تو اے بابت ءَ چے گوشے؟ اصل ءَ ایشی کہ ہما کہ آئی قد ہے نا، یا آ کہ ہما کار کتا، اے حوالہ ما گوشیں کہ آئی سرا کار تنیگا نہ بوتا۔ نہ بوتا۔ مئے یونیورسٹیز آں، آ لہتے مردمانا چہ سنا ایم فل کتا یا پی ایچ ڈی کتا، مطلب آ یک مزنیں کارے نہ۔ ہاں۔ عطا شاد، نون واجہ گوشتگ کہ بھئی یک اکیڈمی جوڑ کنگ بی۔ ہاں۔ تو مطلب عطا شاد ڈیزرو کا کہ آئی الگ الگ ہما کہ خانہ ہاں، آوانی سرا کار کنگ بی۔ جی۔ اصل ءَ چیزے نا، شاعری تو یک آئی درشانی ہے نا، ہاں۔ مگر آ یک تخلیق کارے بوتا۔ ہاں۔ آرا کہ ہر چیز سرا کہ موقع رستا، ہاں۔ کہ ڈرامہ اتنا رستا کہ آئی تا خوبصورتی آورتا۔ ہاں۔ اگر آئی یک شعرے جوڑ کنگ بوتا کہ آئی تہا ہم یک نوکیں چیزے آرگ ءِ کوشش کتا۔ جی۔ اے نہ کتا کہ بھائی پیسرا مردمانا چے کتا شاعری تہا، آئی ءَ را یلہ داتا کہ آئی ءَ وتی کما خیال و لیکہ ہاں، جی۔ آئی ءَ را نوشتہ کتا۔ ہاں۔ انچو تو گوشے کہ آئی ءِ بیوروکریسی ہے، ما، منی خوش نصیبی ہے کہ ما آئی ءِ، مئے تو بزرگ بوتا، مزن بوتا مئے اش، مگر مئے سیکرٹری ہم بوتا، ما آئی ءِ انڈر ءَ کار کتا۔ تو آ یک دگہ دنیا ءِ مردم ات۔ واہ۔ ما کہ نوجوان ات تو آئی ءِ کرا کہ ما شتوں، آ سیکرٹری ات، ما آئی ءَ را لہتیں انچو پروٹوکول داتا کہ بھائی منی سیکرٹری ہے۔ ہاں۔ آئی ءِ گناہ۔ واہ یار، بل یار، تو یار، برند یار، آ دگہ چے کنگے، فلانا کنگے، دگہ چے نوشتہ کنگے، مطلب، یہ چیز۔ پروٹوکول ختم کتا کہ بیا وت ختم کتا کہ تو کہ ادا شتگے نا، ادا آئی گناہ۔ تو آ سیکرٹری گناہ تو نہ ملتگے۔ ہاں۔ یک مزن انسان، جی، جی۔ سرا تئی ملاقات بوتا۔ آ باز قصہ ہا کہ آ گوشگ نہ بیا ادا۔ مگر گپ ایشی کہ ما آئی اے چارتا کہ یک معصوم انسانے۔ ہاں، معصوم انسان۔ مطلب تو اے دنیا ءِ تہا تو چارے تو سروے بکن، تو عطا شاد ءِ گونا مردم بوتگا، آ پوسٹانی سرا ہم بوتا۔ کس اے نہ گوشی کہ عطا شاد ءَ منا نقصانے رستا۔ واہ واہ۔ یا منی باروا اے منی اے سی آر خراب کتا یا منی چیزے منا حق ات آ منا نہ داتا۔ درویش مردم۔ درویشی مردم۔ ہیلپ کتا۔ مطلب، مئے ڈولیں مردمانا چستے نا، آ انچو عزت داتا، ما چارتے کہ ما مزنیں مردم کہ عطا شاد مارا لفٹ کرائینگے یار۔ تو مطلب، آ وت یک مزنیں مردم مزنیں نشانی ہمیشی سر۔ اچھا، اولی روچے کہ منی انچو من دیستا کہ عطا شاد ملاقات بوتگ، مگر اولی منی زیات آئی گونا کہ ہما قریبی ہوتا، ما ماس کمیونیکیشن ڈپارٹمنٹ تا وانگ۔ جی، جی۔ تو ما کہ پاس آؤٹ کتا، تو یک ما فنکشن کتا، جی۔ آئی مہمان خاص چستیں، ہاں۔ عطا شاد بوتا۔ تو آ منا لوٹائینتا کہ بھئی عطا شاد شاعر ہے اور اس کو بلانا ہے آپ کے مہمان۔ تو آئی کمپیئرنگ ما کتا۔ جی، جی۔ یہ منی اعزاز ات کہ ہما اسٹوڈنٹ دور ءِ تہا است ات۔ مگر کدی اے نہ کتا کہ یار شما کسانیں مردم یار چی کپ جنگ یار مردم انچو کنا۔ ہاں۔ آ کہ مردم باز زانا نا، آ دیگرا نہ چستے نا، انڈر ٹون کنگ ءِ کوشش کنا۔ صاحب، تئی ذہن توکا آئی شاعری اگاں اردو شاعری بھی یا بلوچی شاعری ذہن آگا ہیں تو یک لہتیں بند آگے گوشت کن۔ ہمیشی باز زیادہ تو نے سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گھر لبِ دریا بنائیے۔ واہ، واہ، واہ۔ ایشی ما انچو چارے نا کہ ایشی اندر ءَ باز مزنیں مانا ہاں۔ کہ مطلب اے دنیا ءِ تہا تو کہ کائے نا کہ زبردستی چیز ءَ را تو روکگ ءِ کوشش کنے۔ ہاں۔ تو آئی کہ ابا کہ زور کہت نا، آ منفی ڈولا کہت۔ اگر نور مرچی عطا شاد شتا نون، نور مرچی اگر تو سیاسی حوالہ چارے کہ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کہ اگر تو کہ مینج کنے۔ مطلب آئی شاعری جرنل ہے، ہر جگہ پٹ بوت کن۔ نہ، مطلب یہ کہ آ دیستا نا کہ بھائی تو یک چیز را ڈیل کنگ لوٹے، تو بس رستہ بنائیے۔ کس نے کہا تھا گھر لب در، لب دریا تو جوڑ کتگے، تو پدا دعا لوٹگے کہ بھئی منی گس چہ سلامت بی۔ تو مطلب آ علل اور معلول، مطلب ایک ایکشن ہے، آئی ری ایکشن ہے۔ آئی را معلوم ات کہ بھئی ادا تو چے کنے، تو زند ءِ تہا کہ یک چیزے کنے، آئی ری ایکشن چے کت۔ جی۔ نیچر ءِ تہا ایکشن اینڈ ری ایکشن ہستے۔ مئے سوسائٹی ءِ تہا ایکشن اینڈ ری ایکشن ہستے۔ جی۔ تو اگر ایکشن کتگے، اگر منفی ہٹ کتا کسے را، آ ترا منفی ہٹ کا۔ تو ای آئی، مطلب ای مزنیں سوچ و فکر و فلسفہ گپا۔ ما ایشی انچو چار۔ اچھا، بعد انون منا ایک شعر یاد آ گئی کہ رات پھولوں کی نمائش میں کچھ خوش جسم سے لوگ۔ یہ اردو والا میں استعمال کت نہ کرا۔ خوش جسم سے لوگ، آپ تو خواب ہوئے اور ہمیں بیدار کیا۔ ایشی اش مزنیں چستے نا رومانٹک شاعری کنگ۔ خوش جسم سے لوگ۔ یہ اردو والا ہے، یہ اصطلاحات ہم استعمال نہ کتا۔ یہ عطا شاد آئے کہ مطلب استعارات استعمال، کوہ کا کرب۔ ہاں، کوہ یک انچو بے ساہ چیز ہے نا۔ کوہ کا کرب۔ کوہ کا کرب۔ بھئی، آئی کرب ہم ہستے۔ آئی ہم سرا ظلم بی، اگر آئی سر ترا، آ ہم ترا واپس ریٹرن کرنے کے واسطے آئی کرا استا بازی چیز۔ جی۔ تو مطلب، یہ مزنیں فلسفہ۔ عطا شاد ءَ را ما زند ءِ تہا ما ہما اسٹیٹس نہ داتا۔ نہ داتا۔ ما سوسائٹی ءَ گوشاں، ما بلوچستان والا مردمان ءَ گوشاں، ما پاکستان ءِ مردمان ءَ گوشاں کہ عطا شاد ءَ را چستے، کوئٹے والے شاعر، کوٹے والے شاعر گوشتگا آئی ءَ را۔ ہاں۔ مگر عطا شاد کوٹہ والا شاعر نیست ات۔ ہاں۔ مگر، اچھا، آ والا بعد ہمیشی واسطہ لگتا کہ ایک پاکٹس اتاں نا اردو شاعری ءِ حوالہ، جی، جی۔ لاہور ہے یا لکھنؤ ہے یا کراچی ہے، آ والا بس ہمیں فکر کتا کہ بھئی اردو ءِ تہا ما ٹھیکیدار ہوں۔ ہاں۔ آ نوں عطا شاد ءِ شاعری ءَ چارگا کہ اے نوکیں یک چیزے آرگے نا۔ آئی تہا خوبصورتی ہم ہستیں، زیبائی ہم ہستیں، آئی تہا وطن ہم ہستیں، آئی تہا روایت ہم ہستیں، آئی تہا تاریخ ہستیں، واقعات ہستاں۔ جی۔ تو آ والا پر آئی ءَ را انچو دبائینگ ءِ کوشش کتا کہ بھئی عطا شاد ءَ مائلے۔ جی۔ سروسانی تہا آئی گناہ بوتا، زیادتی بوتگا۔ مگر میں کہ ہما بوتا، ما آئی ءَ را اے ڈول نہ چارتا کہ بھئی او چے کنگے یا چے، آئی وتی عادت آئی ءَ را ما نہ چارتا۔ باز جوان۔ مگر ما کہ ملتگیں، انچو ملتگیں کہ یک مزنیں مردمے۔ باز جوان۔ پہ ہوشاماں ترہیت بشامیں زردے گم جتیں بولان، کپنت بیر و سرپنت دنبال و سبزیت سرمگیں بولان۔ واہ۔ سگارے ہونچکیں زہ بہ بیت کہ لالے رک مانا یک بیت کاڑے کہ ڈیہہ ءِ گم گوشاں ما سرجمیں بولان۔ واہ۔ کیا بات۔ شرفداراں، عطا شاد ءِ شاعری ءِ عکس تر بلوچستان ءِ ہر رنگ ءَ گندگ بی، کوہ و دمگ بہ باں، کہچر بہ باں، و دریا بہ بی، کور بہ بنت و سبزگ و میوگ بہ باں، مختلفیں شکل ءَ آئی ءِ وڑے نہ وڑے ءَ دروشم کیت انت۔ تو آئی ءِ شاعری ءِ قد و کال، آئی ءِ بہر، آئی ءِ خوبصورتی، بلوچستان ءَ اگاں سرجم ءَ اگاں چارگ بہ بیت تو لازم اے یک جوانیں چیزے کہ وتی سرزمین ءَ گوں آئی ءِ مہر و دوستی جوان انت و آئی ءِ کلاسیکل شاعری ءَ گوں محبت، اے ہم فطری چیزے، اے ہم جوانیں چیزے کہ آئی ءِ کلاسیکل شاعری رنگ زرتا، بلوچی کلاسیکل شاعری، بلوچی شاعری ءِ توکا ہم آورتا و ایدگہ نوجوانیں نوک باندیں شاعراں ہم اثر مند بوتا کہ مئے کلاسیکل شاعری مئے فطرت انت، مئے اصل انت، مئے راستی انت، آئی ءَ چہ را ما اثر زورگی و رنگ زورگی، آ وانگی، تو اے یک رجحانی ہم عطا شاد ءِ وجہ ءَ دیما اتکا۔ شرفداراں، ما گیشیں جست کنیں۔ جی، پروفیسر صاحب، عطا شاد ءِ شاعری ءِ سرا باز اہمیں گپ جا، یہ شاعری حوالہ کار بوگا ہیں وتی جاگہ، بلے چو کہ سرکاری سطح بوگا نہ انت۔ جی۔ کسے ایم فل کنگا ہیں، کسے آئی ءِ نبشتہ کتگیں نبشتانکاں رد و بند دیگا ہیں۔ جی۔ مجموعی طور ءَ سرکاری حوالہ ءَ چوشیں بازیں کار کنگ ءِ ضرورت است انت۔ انچو کہ تربت ءَ یک میلہ بوتا، بعدیں بلوچستان ءِ ہی جاگہ ہم، کوئٹہ ءِ وڑیں جاگہ ہم میلہ وڑیں بہ بیت۔ جی۔ اچھا، زاہد جان، گپ چو اے وڑیں کہ کار پہ مرات کنگ بی۔ ہاں۔ سہولیات بہ باں ادارہانی کرا گڑا کار کت کن مردم۔ جی، جی۔ من پیسرا ہمے مثال دا کہ دو مزنیں مئے بلوچی اکیڈمی آں۔ ہاں۔ یکے بلوچی اکیڈمی، ہاں۔ دومی بلوچستان اکیڈمی مئے تربت ءَ، ہاں۔ آف لٹریچر اینڈ سائنسز۔ نوں ما اگاں بچاراں، بلوچی اکیڈمی ءِ گپا من نہ جنگا ہاں، مئے بلوچستان اکیڈمی ءِ تربت ءَ ما سابقہ کسے چیئرمین ہم بوتگاں۔ ہاں۔ سالانہ بجٹ 5 لکھ ایں۔ ہاں۔ 5 لکھ۔ ہاں، 5 لکھ۔ 5 لکھ ءِ توکا چار پنچ ملازم آں۔ آہانی پگار۔ ہاں۔ بجلی ءِ بل۔ ہاں۔ وائی فائی ءِ بل۔ ہاں۔ آپ و تام۔ ہاں، بازیں خرچہ۔ مہمانانی آہگ۔ ہاں۔ اخبار۔ ہاں۔ و ایشی ءَ چہ علاوہ کستیں کتاب مردم کجا کشت کن؟ یکے یا دو کتاب در بیت ایں۔ ہاں۔ و ہمے بجٹ ءِ کستیں پشپد انو کہ تو گپ جنگا ات ئے۔ اے ڈسٹرکٹ گورنمنٹ ءِ حساب ءَ مطلب داتگ۔ جی ہو، ایشی آہاں کمک کتگ، اگر نہ، اے وڑیں پروگرام داشت کت نہ کتگ ات، مہماناں تو داشت کت نہ کنے۔ بجٹ ءِ ضرورت بی پہ کار ءِ واسطہ۔ ہاں۔ بلوچستان اکیڈمی کستیں آودے سیٹ اپ بہترین، ٹیلنٹڈ مردمان درا، بودناکیں مردمان، ڈاکٹر غفور شاد صاحب کستیں سربراہی ایں، ہاں۔ واجہ شگر اللہ، مقبول ناصر وڑیں شیمیں شیمیں مردم آودستاں کار کت کناں۔ ہاں۔ بلے کار کنگ ءِ واسطہ پدا سہولیات ءِ ضرورت بیت۔ ہاں۔ 5 لکھ ءَ کار کنگ بوت کت نہ کن۔ جی۔ اگہ اے وڑیں ادارہانی گرانٹ کستیں 50 لاکھ، 60 لاکھ یا 1 کروڑ بہ بی، ہاں۔ عطا شاد ءِ زند ءِ چوشیں تک و پہنات نے کہ آ پشت بہ کپی، اندیم بہ بی چہ مئے لس مخلوق ءَ۔ بس، بس۔ سنگت کار کت کناں۔ ما عطا شاد کالج ءِ کستیں پروفیسر آں، ہاں۔ چونکہ منی تعلق گوں لٹریچر ءَ، اودا منا پرنسپل ءَ چیئرمین کتگ لٹریری سوسائٹی ءِ۔ ہاں۔ ما وتی واک و وسر ڈاکٹر واحد بخش صاحب، باز بہترین کارندہ ءِ، باز بہترین کار کنوکے، شہمیں مردمے، کم باز سرپدیں، ادب ءَ گوں مہرے است۔ ہاں۔ ما کم کار کتگ وتی گشاد ءَ۔ ہاں۔ عطا شاد ءِ کسمانکانی کتاب شمئے دیم ءَ اتکا، شعیب شاد ءَ ترتیب داتا۔ گوشے یہ گونڈے چست و ایریا تو کار کت کنے۔ جی۔ اگاں مئے اے ادارہاں دسترس بہ بی، آہاں فنڈنگ کنگ بہ بی، شے مئے وڑیا، ہاں۔ کار ما سک باز کت کنے سر۔ جی پروفیسر، ما لوٹیں کہ مجلس ءَ شعری رنگ بکنیں۔ اگاں تو وتی یک شعرے عطا شاد ءِ سر ندر کنے یا عطا شاد ءِ شعر ترا یاد ایں، تئی مرضی۔ جی۔ ما وتی شعرے واناں۔ ہاں۔ اچھا، اے لالچ ہر انسان توکا وجہ است ہے نا، قیوم صاحب؟ ہاں، ندر عطا شاد۔ جی ہاں۔ اے پیسرا چار مصرع ہاں۔ نزاناں مارا پرچا گل نہ ساچی۔ واہ۔ واہ۔ نزاناں مارا پرچا گل نہ ساچیت، گم انت ارواہ چو کہ بور ءَ تاچیت۔ واہ۔ نزاناں مارا پرچا گل نہ ساچیت، گم انت ارواہ چو کہ بور ءَ تاچیت، و بہار کہ آرت نہ کنت پہ من گلابے۔ واہ۔ امیت ءِ بہار کہ آرت نہ کنت پہ من گلابے، امیت ءِ درچک ءِ شاہاں پرچا پاچیت۔ واہ، واہ۔ غزل چو اے وڑا ایں کہ سست و جدا ہاں من تو ہر دو۔ واہ۔ سست و جدا ہاں من تو ہر دو۔ دوست بے وپا ہاں من تو ہر دو۔ واہ، واہ، کیا بات ہے۔ سست و جدا ہاں من تو ہر دو۔ شر۔ دوست بے وپا ہاں من تو ہر دو۔ ہر دو۔ و سستگ وتی چا درچک ءِ شاہ ءَ۔ واہ۔ سستگ وتی۔ سستگ وتی چا درچک ءِ شاہ ءَ، پل ءِ وڑا ہاں من تو ہر دو۔ واہ، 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 جو۔ سستگ وتی چا درچک ءِ شاہ ءَ، پل ءِ وڑا ہاں من تو ہر دو۔ روکیں شپ و روچ زہیر ءِ بانک۔ واہ۔ روکیں شپ و روچ زہیر ءِ بانک، آس ءِ سرا ہاں من تو ہر دو۔ واہ، واہ۔ روکیں شپ و روچ زہیر ءِ بانک، آس ءِ سرا ہاں من تو ہر دو۔ او دست ءِ وتی دات گوازی پرچا۔ واہ۔ دست ءِ وتی دات گوازی پرچا، سک دل سپا ہاں من تو ہر دو۔ واہ، باز جوان، باز جوان۔ او دانکہ نباں ہم نیاد ندیم ما۔ واہ۔ ہاں۔ دانکہ؟ دانکہ نباں ہم نیاد ندیم ما۔ ہاں۔ پہ وت نیا ہاں من تو ہر دو۔ ہاں۔ دوست بے وپا ہاں من تو ہر دو۔ ہر دو۔ منت وار۔ باز زیبا، پروفیسر یک وتی شاعری کہ عطا شاد ءِ حوالہ نام ندر کتگا۔ شرپدار، عطا شاد ءِ شاعری بی، آئی ءِ اے دگہ پڑ بواں، پراہ و شایگان انت کہ ما یکیں 40 منٹ ءِ تہا درائیں گپاں جت نہ کنیں، بلے ما یک کوششے کو، یک مطلب بحث و ترانے کو کسانیں۔ ہمے وڑا ما لوٹیں کہ دیمترا ہمے وڑیں مراگش بکنیں، وہد مارا موہ نہ داں۔ گڈ سرا شرپداریں مہماناں گوں دزبندی کناں، مختصر گوں سرکارا یا دزبندی بی یا عوام ءَ لس مردماں گوں شما آکرا چے گوشے جی؟ قیوم صاحب، تو گوں تو۔ مئے میسج ایش انت کہ ما وتی انچونے دانشور، شاعر، ادیب، آ کہ قوم ءِ واسطہ یک آئیڈیل بیتا۔ اور حکومت ہم دستبندی استیں کہ اچو پروفیسر صاحب گوشتا کہ اکیڈمی انچونے استیں، لیکن چونکہ مالی وسائل نی، ہاں۔ تو آ کار نہ بی۔ لازم۔ اگر مالی وسائل تو کتاب ہم تو چاپ کتے، سیمینار بی، ہر چی کنے۔ تو تربت دیر ہے نا۔ ہاں۔ اچ تو کراچی ءَ یا اچ کوئٹہ ءَ کہ مہمان لوٹائیں تو مزنیں آئی خرچہ بھی نا۔ خرچہ بھی جی، لگے۔ جی، جی۔ تو آئی واسطہ تو جی۔ لازمی ہے کہ یک نہ یک ہیلپ اچ جی۔ گورنمنٹ نیما ہاں۔ ضروری ہے۔ ہاں۔ تو اے انچونے مردمانی، مثلاً ہما کار و کردا اگر تو گوشے کہ دیما بیائی اور نوجوانانا فائدہ برسی تو آئی واسطہ حکومت یا کمک کے ضرورت کمک است۔ کے ضرورت۔ کم سر تو آخری گڈ سر ہوتی۔ ما سر، گوں گورنمنٹ ہمیں دزبندی ءَ کناں کہ مئے ہر لٹریری سوسائٹی ہستیں، اکیڈمیز ہستاں، لٹریچر واسطہ کارا ہاں، انا شہمیں وڑیا فنڈنگ کنگ بہ بی، پرچہ